سوتسىيال مېدىيانى قوللىنىشتا مەيلى بىزنىڭ بولسۇن، مەيلى مەكتەپتە ئوقۇۋاتقان بالىلىرىمىز بولسۇن، مەيلى ئۆي ئىچىدىكى ئاياللار، ئەھلىمىز بولسۇن ئەمدى. ئاشۇ، يەنى كۈندە مانچىلىك ئىشلىتىمەن دەپ بىر چەك قويۇش كېرەكتە. بۇنى ئائىلە مەجلىسى دەپ يىغىن، ھەر ھەپتىدە بىر كۈن ئولتۇرۇشۇپ، مەسىلەن، يېرىم سائەت بولسىمۇ ئولتۇرۇپ، مانا مەسىلىنى قانداق قىلىمىز، مانا قانداق قىلىمىز دەپ ھەممەيلەن ئىتتىپاققا كېلىۋېلىپ، كۈندە مانچە سائەت قوللىنىمىز دەپ قىلغاندىكىن، بالىلارنىڭ ئويۇنلىرىنىمۇ، كومپيۇتېرنىمۇ، ئايپەد بولسۇن، نېمە بولسا بولسۇن، مانچىلىك قوللىنىلسا دېگەندىكىن، ھەممەيلەن ماقۇل دەپ كېلىشكەندىكىن، كېيىن ئۇنىڭغا رىئايە قىلمىسا، ئۇنىڭغا ياكى ئۇياندىن 24 سائەت مەھرۇم قىلىش، تېلېفوننى ئېلىۋېلىش ياكى 2 كۈن مەھرۇم قىلىش دېگەنگە ئوخشاش بۇنداق جازانى قوللىنىش ئارقىلىق بۇنى ئاشۇ رەتكە سالغىلى بولىدىكەن. ئىككىنچى، بىر مۇئمىن مۇسۇلماننىڭ پىرىنسىپى ئەمدى، مەسىلەن، ھازىر مۇشۇنى كۆرۈشۈمدە، مۇشۇنى تىڭشىشىمدا ياكى تارقىتىشىمدا ئاللا رازى بولامدۇ مەندىن؟ ئاللا رازى بولىدىغان ۋە ئاللا ياخشى كۆرىدىغان ئىشمۇ؟ بىرىنچى بۇ. ئىككىنچىسى، مېنىڭ خەلقىمگە مۇشۇنىڭ پايدىسى بارمۇ يوقمۇ تارقاتماقچى بولساق. مۇشۇنى كاللىمىزغا ئەكىپ قاپ تۇرۇپ، ئانداق قىلساق، بىز بىر كۆرۈۋېتىپ، كۆرۈپ بولغاندىن كېيىن، ھە، بۇ ياخشى ئىكەن بۇ. ئەمما بۇنى تارقىتايمۇ؟ ھە، تارقاتسام، چوقۇم مەن مۇشۇنىڭ ساۋاب ئالىمەن دېگەن نىيەت بىلەن. چۈنكى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەندىن بىر ئايەت بولسىمۇ يەتكۈزۈڭلار دېگەن. يەتكۈزۈش، بىلگىنىنى يەتكۈزۈش، ياخشى سۆزنى قىلىش، ياخشى سۆزنى تارقىتىش ھەر قانداق بىر مۇسۇلماننىڭ مەجبۇرىيىتى، شۇنداقمۇ؟ ئىككىنچىسى، پايدىلىقمۇ، مەنپەئەتلىكمۇ؟ شەرىئەتنىڭ كۆرسەتمىسى، ئەخلاقىي قورغاننىڭ ئىچىدە قىلغىنىمىزنىڭ ھەممىسى ساۋاب، ئىبادەتنىڭ ساۋابى بولىدۇ. ئەمدى مەسىلەن، بىرلىرىنىڭكى قىلىشقان غەيۋىتىنى ياكى ئەيىبلەشلىرىنى يا تۆھمەتلىرىنى بىر نەرسە بۇنداق دىققەت قىلمايلى، جىق ئادەم ماڭا يۈرەك بېرىپ قاپتۇ، مەن توكىدا يۈرەك بېرىپ قاي دەپ يۈرەك بېرىپ قويساق، ئاشۇ غەيۋەتكە ئوخشاش، ئاشۇ شېرىك بولغان بولىمىز. ئالا بىر ئادەمنىڭ ئارىسىدا قىلغان بولسا، بىز نەچچە يۈز، نەچچە مىڭ ئادەمگە تارقىتىپ، نەچچە يۈز ھەسسە گۇناھنى ئۈستىمىزگە، بۇنى بېكىم جىق ئادەم ھېس قىلمايدۇ-دە بۇنى، شۇنداق ئاددىي ئويلايدۇ. ئەمما ھەر قانداق سۆزنىڭ مەسئۇلىيىتى بار، ھەر قانداق بىر ئىشنىڭ مەسئۇلىيىتى بار-دە ئەمدى. ئاللا تائالا چوقۇم سورايدۇ ئەمدى. ئەسلى ھەقىقىي مەسئۇلىيەت تۇيغۇسى تەقۋالىقنىڭ ئۆزى شۇ. مەسئۇلىيەت بىلەن ئاللا تائالاغا قارىتا مەسئۇلىيەت، ئەتراپىمدىكىلەرگە قارىتا مەسئۇلىيەت، ۋەتىنىمگە قارىتا مەسئۇلىيەت، ئائىلەمدىكىلەرگە قارىتا، مىللىتىمگە قارىتا مەسئۇلىيەتنى ئويلاپ تۇرۇپ ئىش قىلغان ئادەم ئەمدى تەقۋالىق قىلغان بولىدۇ شۇ.